السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ تے دوستو، ایں ٹائم میں تہاکوں ہک چھوٹی جئی ویڈیو بݨا تے ݙکھیناں۔ اے امب وی ہے، انار وی، تے سبزی جیڑھی لائی ہاسے ایں پاسے، سبزی وی تہاکوں ݙکھینے، کوئی مٹر بیجے نو وی ݙکھینے۔ تے تساں ساݙے نال رہسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، اساݙی ویڈیو پوری ݙیکھسو، ساݙی حوصلہ افزائی کریسو۔ تے تساں ہݨ ساݙے نال نال رہسو، اساں تہاکوں ایندا سبزی جیڑھی بیجی ہے اوندا وزٹ کروینے ہیں۔ تہاکوں جیڑھی جیڑھی سبزی ڄمی پئی او وی ݙکھینے، تے جیڑھی نی ڄمی او وی تہاکوں ݙکھیسوں۔ تے تساں ہݨ ساݙے نال نال رہسو۔ چیک کریسو۔ سب توں پہلے سولر پلیٹاں، اوندے توں بعد ایں پاسے اساں کوئی پھل بیجے سے، پھل کوئی ڄمدے پئن تے کچھ ایں ٹائم جیڑھے نے ڄم چکے نے، ݙیکھسو۔ اے ٹالیاں تھئیاں کھڑین۔ اتھوں اساں ہݨ کم سٹارٹ کرینے پئے ہیں۔ اے پھل چیک کریسو۔ ݙیہدے پئے وے۔ زبردست۔ ایں پاسے اے پھل بیجے ہن، اے وی ڄمدے پئے نے، سامݨے تہاکوں ساول نظر آندی پئی ہوسی۔ تے مزید اے پھل کمنٹ اچ ݙسیسو جو اے کیڑھے پھل ہن، ایں ٹائم اے تیار تھئے پئن۔ زبردست نظردے پئے ہوسن تہاکوں۔ ایں پاسے چیک کریسو، بہترین۔ تے باقی اے انگور آ ڳئے، ایندے توں بعد اے لہسن لایا، اے تھوم جیکوں اساں سرائیکی زبان اچ آہدے، ݙیکھسو۔ تھوم ایں ٹائم بہرحال تھی ڳئے۔ تے اے بدام دا پودا دوستو، ݙیکھسو، اے بدام دا پودا لایا ہوئے۔ ایں پاسے انگور تھی ڳئے۔ تے جیڑھی سبزی ہݨ بیجی ہے، او تہاکوں چیک کراؤں۔ ایں ٹائم اے میتھرا چیک کریسو، اے میتھرا ڄم ہے۔ اے ݙیکھسو، اے میتھری ہے۔ تے ایں ٹائم اے لہسن چیک کریسو، لہسن زبردست ݙوجھی جگہ تے وہایا۔ ایں پاسے اے وی میتھرا ہے۔ باقی اے مولیاں چیک کریسو۔ اے کماند دا پودے تھئیں، اے ݙیہدے پئے، دوبارہ کماند وی جیڑھا نا اے ڄمدا پئے اپݨا بہترین زبردست۔ تے اتھوں ہݨ تہاکوں کھڑ تے وزٹ کروینے۔ اے چیک کریسو ہݨ ایں ٹائم اے جیڑھا نا میتھری پالک ہن تے اے مولی دا پودا تھیندے پئے۔ ݙیکھسو۔ اس ٹوٹل کھیل دے اتے مولی ڄمی پئی ہے۔ ایں پاسے اے گونگلو ڄم ہن۔ اے پتے چھوٹے گونگلو دے نظر آندے پئے نے، ݙیہدے پئے۔ تے ایں پاسے گونگلو ڄم ہن تے ماشاءاللہ اپݨا جیڑھا رایا بیجا ہئی او وی ہݨ تھیندا پئے۔ تے ݙیکھسو۔ اے تلے گونگلو ہن۔ ایویں ݙیہدے پئے سو۔ اے توڑ کھیل گونگلو۔ ایں پاسے تساں سبزی دا وزٹ کیتا ہے، ہݨ تہاکوں ونڄ تے چیک کروینے مٹر، جیڑھے اساں مٹر بیجن۔ ایں پاسے آ ڳئے سے مٹراں والے پاسے۔ اے چیک کریسو۔ مٹر بیجے ہوئے جیڑھے نے، اے ہݨ چیک کریسو۔ ایں ٹائم اے ککراں دے وچ جیڑھے اساں مٹر بیجے سے، ایں ٹائم اے مٹر دی ساول چیک کریسو۔ ݙیہدے پئے وے دور تک۔ اے ہݨ اساں ویندے پئے ہیں اینڈ تک۔ مٹراں دے پودے چیک کریسو دوستو۔ باقی ݙیکھسو سارے جیڑھے نا توڑ مٹر ڄم ہن۔ اے ہک ایکڑ دی لائن ہے، ݙیکھسو۔ ایں پاسے ݙیکھسو۔ دوستو، ݙیہدے پئے ککراں دے تلے مٹر تھی ڳئن۔ ایں پاسے ٻاہروں کوئی کھیلا ہن ہوئی، باقی زبردست ہے پن مٹر۔ باقی اوں پاسے رزلٹ نہیں آندا پیا، ایں پاسے اساں کیتا سے، ہݨ ݙیکھسو۔ ٻہوں ہی زبردست۔ اے ݙیکھسو۔ اے کھیلاں دے اتے سارے مٹر تھی آئے۔ اے چھوٹے ہن، انشاءاللہ مزید جیلے وݙے تھیسن، انہاں دی دوبارہ ول ویڈیو تہاکوں بݨا تے ݙکھیسوں۔ باقی دوستو، تہاکوں سبزیاں ہݨ چیک کرا ݙتی ہن۔ تے ایں ٹائم ککر ہی ساکوں کمنٹ ݙسیسو بھئی کیویں ککر ہی ٹردے پئن کہ اونویں دے اونویں کھڑن۔ ݙیکھسو۔ زبردست۔ باقی اے مٹر جیڑھا نا، انشاءاللہ جیویں وݙے تھیسن تہاکوں ضرور وزٹ کرویسوں انہاں دا۔ تے باقی لوگ آہدن کہ چھاں اچ کائنا تھیسن، لیکن تھی آئے ہن۔ باقی دوستو، جنہاں لوگاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں مارا نا، او مریسن سبسکرائب۔ تے اچھے اچھے کمنٹ کریسو، ویڈیو چنڳی لڳے تو زیادہ توں زیادہ شیئر کریسو۔ انشاءاللہ اساں تہاکوں نویاں نویاں ویڈیو بݨا تے ݙکھیسوں۔ ہݨ کل تک اجازت ݙیسو۔ اللہ حافظ۔